شەرقىي تۈركىستاندا ۋۇخەن كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار سانى ئاشماقتا. خىتاينىڭ ئورگان تورى بولغان تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شەرقىي تۈركىستاندا يۇقۇملانغۇچىلار سانى 45كە يەتكەن بولۇپ، بۇلارنىڭ سەككىز نەپىرى خىتاي ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش ئارمىيىسىگە تەۋە ئىكەن. نۆۋەتتە يۇقۇملانغۇچىلار ئۈرۈمچىدە 20 نەپەر، غۇلجىدا 10 نەپەر، تۇرپاندا بىر نەپەر، بايىنغولىن ئوبلاستىدا تۆت نەپەر بولۇپ، 10 كىشىنىڭ ئەھۋالى ئېغىركەن. كارانتىن ئاستىغا ئېلىنغان كىشى سانى بولسا 3049غا يەتكەن. يەنە بىر تەرەپتىن، ئاتۇش شەھىرىدىكى ئىككى مېھمانخانىدا ۋۇخەندىن كەلگەن ۋە كورونا ۋىرۇسى شۈبھىسى بار دەپ قارالغان 99 كىشى ئايرىۋېتىلگەن. شەرقىي تۈركىستاندىكى تۇنجى كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچى 23-يانۋار ئاشكارىلانغان بولۇپ، ئۇ ۋۇخەندىن كەلگەن بىر خىتاي ئىدى. بۇ خىل ۋىرۇس شەرقىي تۈركىستاندا رايون مىقياسىغا تارقالغان ۋە ئاز دېگەندە 3 مىليون كىشى تۇتۇپ تۇرۇلۇۋاتقان يىغىۋېلىش لاگېرلىرى سەۋەبلىك تېخىمۇ چوڭ يوشۇرۇن خەۋپكە ئىگە. مۇتەخەسسىسلەر يىغىۋېلىش لاگېرىغا ۋىرۇس ھۇجۇم قىلىپ قالسا، كوللېكتىپ ئۆلۈم ۋەقەلىرىنىڭ كېلىپ چىقىشىدىن ئەندىشە قىلماقتا. تۈركىستان پەرەس تورىنىڭ ئۇچۇرلىرىغا ئاساسلانغاندا، شەرقىي تۈركىستاندىكى خىتاي ئەمگەك كۈچى ۋە ئىجتىمائىي كاپالەت نازارىتىنىڭ رەسمىي تورىدا 2019-يىلى رايون تەۋەسىدە 74700 كىشىنىڭ يېڭىدىن ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامى ئاستىدا ئىشقا تەقسىم قىلىنغانلىقى ئۇقتۇرۇلغان. خىتاي دائىرىلىرى ئەرزان ئەمگەك كۈچى قىلىپ قۇل ئورنىدا ئىشلىتىۋاتقان كىشىلەرنى قايتا ئىشقا ئورۇنلاشتۇردۇق دەپ تەتۈر تەشۋىقات قىلىپ كەلمەكتە. خوتەن ۋىلايىتىنىڭ قاراقاش ناھىيەسىدە يېقىنقى 2 يىلدا 22 مىڭ فابرىكا، 330 مىڭ تىككۈچىلىك ئورنى ۋە 420 مىڭ ئاتالمىش كەسپىي تەربىيەلەش كۇرسلىرى ئېچىلغانلىقى، كىشىلەرنىڭ بۇ جايلاردا ئەرزان ئەمگەك كۈچى ئورنىدا ئىشلىتىلگەنلىكى مەلۇم. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيە ۋە خىتايدىن كېيىن ياۋروپا بىلەن سودا كېلىشىمى تۈزسە بولىدىغانلىقى ھەققىدە توختىلىپ، سودىدا كېيىنكى كۈن تەرتىپىمىز ياۋروپا بولىدۇ، ئۇلار بىلەن ئەستايىدىل بىر سۆھبەت ئۆتكۈزىمىز، ياۋروپا بىلەن يېقىنقى 10، 12 يىلدا چوڭ بىر سودا قىزىل رەقىمى بار، دېدى. ئاقسارايدا ھەرقايسى شتاتلارنىڭ باشلىقلىرى بىلەن بىر يەرگە كەلگەن ترامپ ئىقتىسادقا دائىر مەسىلىلەر ھەققىدە توختالدى. يىغىندا ترامپ شتات باشلىقلىرىنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. ترامپ ئامېرىكىنىڭ ياپونىيە ۋە خىتاي بىلەن سودا كېلىشىمى ئىمزالىغاندىن كېيىنكى مەزگىلدە تاشقى سودىدا نېمە كۈن تەرتىپلەرنىڭ بولىدىغانلىقى ھەققىدىكى سوئالغا، ياۋروپانىڭ سودىدا ئامېرىكىغا ناچار مۇئامىلىدە بولغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى خۇسۇسىي كىرېدىت ئورگىنى ئېكۋىفاكسقا قىلىنغان تور ھۇجۇمىغا مەسئۇل دەپ قارالغان تۆت نەپەر خىتاي ھەربىي خادىمى ھەققىدە ئەيىبنامە چىقاردى. ئامېرىكا شىركەت ۋە شەخسلەرنىڭ كىرېدىت ئەھۋالىنى تەكشۈرىدىغان ئېكۋىفاكسقا قىلىنغان تور ھۇجۇمىنىڭ ئارقىسىدا خىتاي ھۆكۈمىتىگە قاراشلىق خاككېرلارنىڭ بارلىقى بىلدۈرۈلدى. ئەدلىيە مىنىستىرلىكى شەنبە كۈنى ئېلان قىلغان باياناتتا خىتاي ئازادلىق ئارمىيىسىگە تەۋە تۆت كىشى ھەققىدە ئەيىبنامە چىقىرىلغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا خەۋپسىزلىك ئورگانلىرى ھۆكۈمەت دائىرىلىرىنىڭ خۇسۇسىي ئۇچۇرلىرى ساقلىنىدىغان رەسمىي ئورگان بىلەن ماررىئوت مېھمانخانىلار زەنجىرى ۋە سۇغۇرتا شىركەتلىرىگە قىلىنغان كەڭ كۆلەملىك ئۇچۇر ئوغرىلاش ھۇجۇملىرىنىڭ ئارقىسىدىمۇ خىتاي خاككېرلىرىنىڭ بارلىقىدىن گۇمان قىلماقتا. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى شەرقىي ئاسىيا دۆلىتى موڭغۇلىيەگە بارىدىغان تۈركىيە پۇقرالىرىغا قارىتا ئاگاھلاندۇرۇش ئۇقتۇرۇشى چىقاردى. مىنىستىرلىكنىڭ يازما باياناتىدا موڭغۇلىيە دائىرىلىرىنىڭ خىتاي بىلەن بولغان يېقىن مۇناسىۋىتى ۋە ئالماشتۇرۇشى سەۋەبلىك خىتايدا ئوتتۇرىغا چىققان كورونا ۋىرۇسى ھۇجۇمىنىڭ موڭغۇلىيەدىمۇ يۇقىرى دەرىجىدە خەۋپ ھاسىل قىلىشى مۇمكىن دەپ قارالغانلىقى تەكىتلەندى. باياناتتا موڭغۇلىيەدە يېڭى تىپلىق كورونا ۋىرۇسىنىڭ يوشۇرۇن خەۋپىگە قارشى دۆلەت مىقياسىدا ئالىي مەكتەپلەرنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق مائارىپ ئورگانلىرىنىڭ 2-مارتقىچە تاقالغانلىقى بىلدۈرۈلدى.